برحمتڪ يا ارحم الراحمين. بلد امين مڪة المڪرم ۾ اسان جي برادر محترم شبير احمد صاحب ڦلپوٽو، الله تعالي انهن جي عمر عزت ۾ برڪت فرمائي، انهن جي سڏ تي انهن جي مجلس بيٺڪ تي الله تعالي توهان ۽ اسان کي اچڻ جي سعادت نصيب فرمائي آ. الله کان دعا آهي ته الله تعالي جيترو وقت هن بلد امين ۾ رهائي ادب ۽ احترام سان رهائي. الله تعالي هتان جون نيڪيون پنهنجي بارگاهه ۾ منظور ۽ مقبول ڪرڻ فرمائي. الله تعالي هتان جون غلطيون پنهنجي بيت الله جي صدقي معاف ڪرڻ فرمائي. انسان. انسان ۾ غلطيء جو احتمال به آ. الله جي رسول فرمايو ته توهان سڀئي گنهگار آهيو. پر پاڻ فرمايو ته خير الخطائين التوابون، ڀلا گنهگار اهي جيڪي الله جي در تي توبه ٿا ڪن. الله کان دعا آهي ته الله تعالي سندن توبه جي توفيق عطا فرمائي. الله جي رسول فرمايو ته التائب من الذنب ڪمن لا ذنب له، گناهه کان توبه ڪندڙ ائين آهي ڄڻ گناهه ڪيو ئي ناهي. حديث مان آهي. ڪوشش ڪجي گناهه کان بچڻ جي پر جي ٿي وڃي. الله جي در تي فوراً توبه سچيء دل سان ڪجي. الله تعاليٰ قرآن مجيد ۾ ڪنهن جاء تي فرمايو ته يا ايها الناس، اي انسانؤ، ڪنهن جاء تي فرمايائين ته يا ايها الذين آمنوا، اي ايمان وارؤ، ڪنهن جاء تي فرمايائين ته يا ايها الڪافرون، اي ڪافرؤ. پر هڪڙي جڳهه اهڙي به آهي جنهن جاء تي الله تعاليٰ گنهگارن سان خطاب ڪيو آهي. فرمائين ته يا عبادي الذين اسرفوا علي انفسهم لا تقنطوا من رحمة الله ان الله يغفر الذنوب جميعا اي منهنجا گنهگار ٻانهڙؤ مان الله جي رحمت مان نااميد نه ٿيو. الله کان ڪير پڇندو هڪ مهل سڀ گناهه. حديث ۾ ائين به ايندو آهي ته زمين ۽ آسمان جو خال گناهن سان ڀريل هجي پر جيڪڏهن خدا جي در ڏي لڙي پيو ته الله معاف ڪرڻ ۾ دير نه ڪندو. مان به شروعات اڄ اهڙي شعر سان ڪيان ٿو، الله جي در تي توبه جي لفظن سان. ٻولائين ته منهنجي توبه تنهنجي در تي، ٻاجهه خدا ڪر مون بد تر تي. منهنجي توبه تنهنجي در تي، منهنجي توبه تنهنجي در تي. ٻاجهه خدا ڪر مون بد تر تي، منهنجي توبه، منهنجي توبه تنهنجي در تي. ٻاجهه خدا ڪر مون بد تر تي، منهنجي توبه. بخشش جو در تنهنجو کليل آ. اعلان اهڙو تنهنجو ٿيل آ. اعلان اهڙو تنهنجو ٿيل آ. بخشش ڪر مون خاطي بشر تي بخشش ڪر بخشش ڪر مون خاطي بشر تي ٻاجهه خدا ڪر مون بدتر تي منهنجي توبه. منهنجي توبه تنهنجي در تي، ٻاجهه خدا ڪر مون بد تر تي، منهنجي توبه دل جي خلوص سان توبه آهي، رنگ خدا ڇڏ منهنجو لاهي، دل جي خلوص سان توبه آهي. زنگ خدا ڇڏ منهنجو لاهي، زنگ خدا ڇڏ منهنجو لاهي، رحم فضل ڪر مون احقر تي، رحم فضل، رحم فضل ڪر مون احقر تي، ٻاجهه خدا ڪر مون بدتر تي، منهنجي توبه تنهنجي در تي. ٻاجهه خدا ڪر مون بد تر تي منهنجي توبه. ڪثرت سان ٿو گهران پيو دعا موت شهادت جو ڏي خدا. موت شهادت جو ڏي خدا، موت نه منهنجو ٿئي بستر تي، موت نه منهنجو، موت نه منهنجو ٿئي بستر تي، ٻاجهه خدا ڪر مون بدتر تي، منهنجي توبه تنهنجي در تي، ٻاجهه خدا ڪر مون بدتر تي، منهنجي توبه. ليس ڪمثله شيء وارو لاڙڪ جو عقيدو پيارو، لاڙڪ جو عقيدو پيارو، مهر خدايا ڪر اصغر تي، مهر خدايا، مهر خدايا ڪر اصغر تي، ٻاجهه خدا ڪر مون بدتر تي، منهنجي توبه تنهنجي در تي، ٻاجهه خدا ڪر مون بدتر تي، منهنجي توبه.